السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو پسنی گشندہانی نام ءَ۔ مہروان چاروکاں، پسنی ہما سرزمین ایں، گشندہ بی، شاعر بی، اسپورٹ مین بی، ہرچ وڑیں ٹیلنٹ پسنی ءَ پہ وت پیدا کتگ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو پسنی گشندہانی نام ءَ ایں۔ دیمترا ما دگہ ٹیلنٹانی باروا ہم گپ جنیں، جو کہ پسنی شاعر مبارک قاضی سرزمین ایں، منیر مومن، میرو عمر میر، بازیں جوانیں شاعر پسنی ءَ پیدا کتا، چو کہ زبیر مختار۔ اشانی باروا ما دگہ ٹیم انشاءاللہ ویڈیو بنائیں۔ مرچی ویڈیو پسنی گشندہانی سرا ایں۔ پہلا ما گپ جنیں پسنی گشندہ، بلکیں پوریں بلوچستان ءِ لیجنڈ گشندہ نمیران نور خان بیزنجو ءِ۔ گلیں چاروکاں، نور خان بیزنجو ہما نام ایں کہ اگست ماہ 2003 ءَ وفات بوتگ۔ مرچی اگاں بچارے آئی ءَ را 22 سال ایں کہ آ اے کوڑیں دنیا ءَ یلہ کتگی و مئے درمیان ءَ نہ ایں، بلے آئی ءِ آواز روچے مرچی مئے درمیان ءَ ایں و نور خان بیزنجو ءَ را روچے مرچی ہم شریں وڑی ءَ گوشدارگ بی۔ مہروان چاروکاں، اے لیجنڈ گشندہ ہم پسنی ءِ سرزمین ءِ یک بچے۔ او دومی پسنی ءِ یک جوانیں گشندہ ءِ آ است و حیات ایں۔ مئے دعا ایں کہ اللہ آئی ءَ سلامت بکن، مدام است و حیات بات۔ استاد نصیر احمد پسنی والا، نصیر احمد پسنی والا ہم یک جوانیں پہچانے، ای ہم پسنی ءَ چہ تعلق داری۔ و نصیر احمد پسنی والا شما درست زانے، آئی آواز روچ مرچی تک گوشدارگ بی۔ یک نمبر کیسٹ ءَ بغیر تک مرچی نصیر ہنگت تک ہما حساب ءَ گوشدارگ بی۔ جو کہ سیمی ما گشندہ و سازندہ ءِ نام ءَ گرگائیں، ای ہم است و حیات ایں، اللہ اشیا ہم سلامت بکن، وش بکن۔ اے استاد رسول بخش فرید ایں۔ بینجو سرا کمال پیشداری و گشندہی ءَ ہم وتی یک جوانیں اندازے ءَ یک جوانیں دورے ءَ وشیں گوازینتگ گشندہی ءَ و آئی ءَ را جوانیں وڑی ءَ گوشداروک بوتگ۔ مہروان چاروکاں، استاد رسول بخش فرید ءِ بینجو ءَ شما درست سرپدیں، نور خان بیزنجو گوما بینجو جتا، عارف بلوچ، درائیں گشندہانی گوما بینجو جتگ و با کمال بینجو جتگ۔ مہروان چاروکاں، چارمی نمیرانیں شوکت سفر ایں۔ شوکت سفر ءَ اے دنیا یل داتگ، اللہ آئی ءَ را جنت الفردوس ءَ جاگہ بداں۔ شوکت سفر ہم یک جوانیں نامے بوتگ۔ شوکت سفر ءِ تعلق ہم پسنی سٹی ءَ ایں، بزاں کہ پسنی شہر ءَ ایں۔ و پسنی ءِ یک جوانیں گشندہاں تہا شوکت سفر ءِ نام ہم گرگ بی۔ چونکہ شوکت سفر ءَ یک وتی رندا یک چیزے مارتگ کہ پسنی ءِ ہما کہ نوک بہندیں گشندہ استاں، آیاں دور روگ مہ بی۔ آئی ءَ پسنی تہا وتی یک اسٹوڈیو پچ کتگ و نوکیں گشندہاں پسنی کر و کشیگاں۔ بلکیں اسٹوڈیو تی آئی ءَ انچیں معیاری ءَ جوڑ کتگ، ڈن ءِ گشندہ جیسا کہ تربت ءِ و اے سائیڈ ءِ ڈنی گشندہ ہم اتکگاں پسنی ءَ وتی ووکل و ریکارڈنگ کتگاں۔ مہروان چاروکاں، پنچمی نام سلیم امین ایں۔ سلیم امین ءَ ہم شما درست زانے، سلیم امین ہم یک جوانیں گشندہ ءِ۔ و مرچی دور ءَ اگاں بچارے سلیم امین ہم یک جوانیں اندازے ءَ گوشدارگ بی، ہرچ پروگرام بہ باں، آئی کیسٹ بہ باں، سلیم امین ءِ وتی جندے آفیشنل چینل استیں۔ و سلیم امین ہم یک جوانیں گشندہ ءِ و سلیم امین ءِ تعلق ہم چہ پسنی ءَ ایں۔ و دیمترا استاد عاصم بلوچ، آ ہم یک جوانیں گشندہ ءِ۔ استاد عاصم بلوچ مرچی باندا پسنی ءَ نہ ایں، بلے چوناہا آئی تعلق چہ پسنی شہر ءَ ایں۔ گلیں چاروکاں، اش ات پسنی ءِ سازندہ و گشندہانی باروا گپ جا۔ او استاد وقت کہ کمی پشتا اور استاد اعجاز علی بوتگ، آ یک استادے بوتگ، آئی ءَ سکارینتگ، بلکہ نمیرانی نور خان بیزنجو ہم سکتگ، نصیر ہم سکتگ، بازیں سنگتاں سکتگ۔ چوکہ دیمترا گلاب جمعہ ءِ تعلق ہم پسنی ایں، گلاب جمعہ ہم بلوچی میوزک تہا یک جوانیں نامے زانگ بی، سجاد ستار ایں و باز استاں، شریں گشندہ پسنی ءِ تہا تعلق داراں۔ و دیمترا ما پسنی شاعرانی سرا ہم ویڈیو بنائیں، چوکہ اکرم صاحب خان، انور صاحب خان، نمیران مبارک قاضی، میر عمر میر، منیر مومن، زبیر مختار و بازیں جوانیں شاعر استاں پسنی سرزمین ءَ چہ تعلق داراں۔ گلیں چاروکاں، چون لگت مرچی شمارا ہی ویڈیو؟ امید کناں دوست بوگ، دوست بو لائک بکنے، شیئر بکنے، چینل ءَ سبسکرائب کنگا بے حال مبیں۔ و ای گشندہانی تہا شمارا کجام گشندہ شما فیورٹ ایں، شمارا کجام دوست بی، کمنٹ باکس توکا کمنٹ بکنے۔ و مئے اے ویڈیو شمارا چون لگے ہم مارا وتی سر و سوجاں راہی بکنے، کمنٹ باکس توکا کمنٹ بکنے۔ گلیں چاروکاں، آ کسا کہ چینل سبسکرائب نہ کتا، اگر نوک چارگ ءَ مئے چینل ءَ الم سبسکرائب بکن، پرچا کہ مئے چینل سرا شمارا وڑ وڑیں ویڈیو گوں جندے وتی شادیں زبان ءَ دست کپی۔ ہر کجائیں بداریں وتی حیال ءَ، وش و وشحال باتیں، وشیاں نوچ سر سال و سچن باتاں۔ اللہ ءِ میار۔